میزان اندیشه. تحلیل و بررسی موضوعهای داغ روز از دیدگاه کارشناسان ساحه. میزان اندیشه، برنامه تحلیلی در رادیوی فرهنگ با زیبرشاهی اختمشاه. سلام شنوندگان گرامی، دوستداران برنامه‌های رادیوی فرهنگ. در برنامه نوبتی میزان اندیشه وابسته به برگزاری کنفرانس آبی سازمان ملل متحد 2023 که از 22 تا 24 مارس سال روان در شهر نیویورک ایالات متحده آمریکا در سطح بلند دایر گردید صحبت می‌نماییم. با ما باشید. شنوندگان گرامی، طور در برنامه‌های اطلاعاتی به شما خبر داده بودیم از 22 تا 24 مارس سال جاری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت اشتراک در کنفرانس آبی سازمان ملل متحد به شهر نیویورک ایالات متحده آمریکا سفر نمودند. رهبر دولت نخست در مراسم افتتاح نمایشگاه تاریخ رشد تاجیکستان که در حاشیه کنفرانس آبی سازمان ملل متحد 2023 در قرارگاه سازمان ملل متحد در شهر نیویورک برگزار شد اشتراک و سخنرانی نمودند. همچنین طول این روزها یکچند همایش و کنفرانس ها در سمت آب و اقلیم و حفظ پیریا در این سازمان بانفوذ با اشتراک اعضایان آن برگزار گردید که پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پادشاه نیدرلند ویلم الکساندر رئیسی آن را به عهده داشتند. شنوندگان ارجمند، اطراف برگزاری این کنفرانس، مسئله گذاری ها و هدف آن، سهم تاجیکستان در این کنفرانس با پروفسور دیرکتور مؤسسه دولتی علمی مرکز آموزش پیریاهای اکادمیای ملی علم‌های تاجیکستان عبدالحمید قیوموف صحبت داشتیم که فشرده آن را به سمعتان میرسانیم. استاد تشکر که دعوت ما را برای صحبت پذیرفتید. البته در نوبت اول میخواستم در مورد سفر رهبر دولت محترم امامعلی رحمان به شهر نیویورک ایالات متحده آمریکا و اشتراک در کنفرانس آبی سازمان ملل متحد 2023 میگفتید، زیرا میزبان این کنفرانس تاجیکستان پرزیدنت ما محترم امامعلی رحمان بودند. سفر چگونه دایر شد؟ سرور دولت ما بیشتر به کدام مسئله ها اهمیت میدادند؟ من جناب اولی در این کنفرانس یک بگیم که گلی سری سبد بود، یک پیشوا بود برای اون که با مسئله چونی که در برآمد خودشون جناب اولی گفتن، مسئله او در سطح جهانی سالهای 70 آموخته شده بود. مسئله پیریا هم در چین حالت است، در 50 سال یک بار آموخته میشود و در 50 سال این چی حالت شد چی حالت نشد. بعد ما میگیم که این نورساگی ها است که با چنین فاجعه ها ما روبرو شدیم یا که از بین رفتن پیریا ها. این یک تکونی است. حتی نماینده های هم کنفرانس گفتن که چون که من از وسایل اخبار شنیدم که این یک نه اینکه کنفرانس از یک کنفرانس زیاد است، این یک تحولاتی است، یک تحولاتی هست که همه جامعه جهان رو به خود جلب کرد. چنانه که ما می‌دونیم امروز وضعیت جهانی اونقدر خوب نیست و به هم آمدن این کاری آسان هم نیست و با این حالت نگاه نکرده جناب عالی با چنین پیشنهاد در سطح جهانی برآمد نمودن و سران دولت، سیاستمداران، عالمان رو به هم آوردن. یکی از نماینده‌های آب و هواشناسی چنان گفت که این نه اینکه ما با همایش اومدیم، این چنین مسئله‌های علمی رو به میان گذاشتیم و ما به میان گذاشتیم که هر یک دولتی که در جهان است باید سهمگذار باشد. نه اینکه ایستاد که مثلا پروژه هایی که پیش بودن دولت هایی که رو به ترقی بودن میایستادن که کی با اونها مثلا یوری میرسوندن، کی یگان دیگرگونی ها میشدن. امروز با هر یک دولت ضرور است که سهمگذار باشد به قدر امکان. برای همین هم این کنفرانس از دیگر کنفرانس با همین خصوصیت‌های خود فرق داشته و بسیاری ها سوال می‌کنند که مثلا طلب می‌کنن یا که پیشنهاد می‌کنن که تحقیقات منتظم بذاریم از کجا مبلغ. چون که من قبلا هم گفته بودم آموزش پیریا خیلی هم آموزش گران است. همچون اشتراکچی اکسپیس انتارکتیکی من گفتم میتونم که مثلا برای انتارکتیدا رفتن یک اکسپیس رفتن در یک روز یک کشتی $40,000 صرف میکنن در یک روز. این فقط برای سوزشواریش است. خوراک است. این با این نگاه نکرده جامعه جهانی با آموزش پیریا انتارکتیدا توجه دارد.
استاد ببینید پرزیدنت کشور ما بیشتر به نورساگی آب آشامیدنی و ذخیره‌های آب توجه می‌نمودند. جامعه جهان این مشکلات را چگونه می‌تواند حل نماید؟ در یک جایگی اینا پیشنهاد کردن که ما تنها در یک جایگی اولا برای اون که این مشکلات حل کرده شد باید دلیل‌های دقیق داشته باشیم. برای که معلومات‌ها اوید به نماینده سازمان آب و آشامیدنی چون پیشنهاد کردن که معلومات‌هایی که امروز هستند خیلی هم از نقطه نظر علمی اساسناک نیستند. برای همین ما باید دلیل‌های دقیق داشته باشیم. اوید به حجم پیرخو، آبشوی پیرخو، حتی مقدار آب، مقدار دریاها از سال‌های یک دوره بود که با این خیلی توجه زیاد بود. این سال 60 70 بود. بعد سال‌های 80 این توجه خیلی رو به کاهش آورد و قریب که از بین رفت. امروز معلومات‌های پوره نیستند. حتی که مثلا برای آموزش پیرخو باید که استانس‌های تحقیقاتی شود. شما پرسید که راه‌های حل ما استانس‌هایی که داریم در بلندی 1200 1600 متر هستند. همگی 0.1% از همه زیاد بگم اگر 1% چنین تحقیقات‌ها در نزد پیرخو است. ما چقدر میتونیم مسئله پیرخو را حل مقدار آب را چنان حل کنیم. برای همین سیاست امروزه جناب عالی با آن نگران است که دلیل‌های علمی برای مرکز ما همچون دولت تشبثکار در مثال خود نشان داد که اولا ما باید که تحقیقات علمی را برآورده که امروز تحقیقات علمی یگانه راه پیشگیری کردن که کارکرد اونها دستاوردهای علمی هستند. بدون اینها نمیشود. آبشوی پیرخو چی ضرری برای کشور ما و منطقه دارند؟ بله. عموما اگر ما گوییم که انتارکتیدا این یک جایی هست که آب و هوای جهانی با وجود میاد و موازنت میارد، پیرخوی تاجیکستان و تیانشان این موازنتی باد و هوا رو در آسیای مرکزی انجام میدهند. و باز هم میگم که از همون یک اقتباس از همون کنفرانس آب از حد زیاد ضرر زیاد می‌آورد. آب نورسایی که انکشاف را سست میکند و آب افلاس کسلی را با وجود می‌آورد. یعنی که آب منبع همه هم دستاوردها و هم ضرر هم شد. برای همین هم آب رو ما باید همه طرفه آموزیم. کاهش آبی پیرخو چی ضرر داره؟ شما سوال بسیار سوال خوب است و از حد زیاد آب شدن آنها میتواند که سیل‌های پیرخی رو با وجود دارد. در برآمد خود جناب عالی گفتن که خساراتی که با دولت‌ها من به همه دولت‌ها میرسد از 3 تا 5 و در بعضی دولت‌ها تا 7% مجموع محصولات عمومی رو تشکیل می‌دهد که خیلی هم زیاد است. نورسایی آب، دسترسی به آب آشامیدنی، امروز افلاس شوی آب یکی از مسئله‌های خیلی هم ضرور است. مثلا اقیانوس که ما دائم فکر می‌کنیم که اونو هیچگاه از طرف آدم یگان ضرر است. امروز جزیره‌های بزرگی افلاس از پرتوها تشکیل شده است. برای همین مسئله را باید که در یک جایگی ما باید حل کنیم و اهمیت آن برای آسیان. ما امروز برای همین هم در کنفرانس خود تکلیف کردیم از قزاقستان، قزاقستان، ازبکستان، شویتساریا، گرمانیا، آمریکا است که آنها فکر خود را گویند و آن را ما با همکاری با منفعت منطقه با منفعت جامعه جهانی دعوت نمودیم. سبب تغییریابی اقلیم در جهان چیست؟ عموما حاضر دو رویه هست که این طبیعی است و آنتروپوگنی. پرتوهای گازهای گلخانگی هستند. گازهای گلخانگی سال از سال زیاد شده هستند. نوابسته از آن که کنونسیون تغییریابی اقلیم تکلیف میکند که پرتوها کم کرده شود، متاسفانه پرتوها زیاد شده هستند و سبب اساسی گرمشوی گلوبالی امروز اعتراف شده است که گازهای گلخانگی میباشند. ببینید این تشبث پنجم تاجیکستان وابسته به مسائل آب در سازمان ملل متحد است. می گفتید که اقدام نوبتی یعنی سال 2025 همچون سال بین المللی حفظ پیرخو برای تاجیکستان چه اهمیت دارد؟ این رو ما پورا در کانسپتی که حاضر متحور کردیم اوید با پیاده نمودن سال بین المللی حفظ پیرخو در همه ساحه‌های اقتصادی بودن رو پورا درک شده است و همین رو گفتنی هستم که عموما با ساحه خواجگی قشر با همه ساحه خواجگی قشر با اجتماعیات ضرری زیاد میرساند. از بعضی جهات فایده هم هست لیکن ضررش نسبتا زیاد است. مثلا خواجگی قشر کسلی‌های با وجود آمدن در خواجگی قشر که اونها پیش کم بودن. ملخ از حد زیاد شده است. راه‌ها از زیاد شدن حرارت هوا، راه‌هایی که اسفالت پوش هستند اونها تیز ویران میشوند. آبخیزی‌های از حد زیاد. مثلا که در بالا آب دریای سرخاب یک پیرک از برالماس مثلا 10 سال پیش مفکرین تحقیقات‌های صاف از نظر مرکزی ما هستند. 10 سال پیش در 3-5 سال یک بار کنده میشد، سالهای آخر در یک سال 3 مرتبه کنده میشود و مثلا مشاهده های تحقیقات های مشخص ما نشون داد که کنده شوی همون یک حوض پیرک همگی 15 دقیقه دوام کرد.
лекин бастани об хисорот 20 миллионро ташкил кард. ин албатта бояд ки таваҷҷӯҳ ба ин тадқиқотҳо зиёд шавад. роҳҳои пешгирӣ кардан ва кам кардани хисоротро бояд ин вазифаи олимон аст. мо онро бояд ки ҳал намоем. ҷумҳурии тоҷикистон дар сатҳи созмони милали муттаҳид вобаста ба дипломатияи об ташаббускори асосист. чаро кишвари мо ба ин масъала аҳамият медиҳад? мо инсондӯст ҳастем ва дипломатияи об инро талаб мекунад. барое ки ҷаноб оли чандин маротиба дар баробари худ мо танқисӣ ҳангоме ки бо журналисти созмони милали дар мусоҳиба буд با خوبی گفت که ما تنقیصی عذاب نداریم لیکن ما انسان دوست هستیم و باید که مسئله رو در یک جایگی حل کنیم و این البته حاضر کمی پیشرفته است و نو واسه است که وضعیت جهانی خیلی متشدد است و باز یک بار تکرار نو واسه از این پیشنهاد همه طرفه جانبداری میشه. این در مثال مرکز خودم میگم زیاده از 20 دولت جهان امروز با ما در همکاری است و نقشه علمی که ما داریم در آنها حاضر تیار هستند که با این نقشه همراه شوند و در یک جایگی با ما این مسئله رو حل کنند. ташаккур. шунавандагони арҷуманд ёдовар мешавем ки шумо суҳбати моро бо профессор директори муассисаи давлатии илмии маркази омӯзиши пиряхҳои академияи миллии илмҳои тоҷикистон абдулҳамид қайюмов мешунавед. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар конфронси навбатӣ дар қароргоҳи созмони милали муттаҳид бо забони тоҷикӣ суханронӣ намуданд. ин суханронӣ дар минбарҳои баланд барои шинохти кишвари мо чӣ аҳамият дорад? солҳои пеш агар мо мисол дар конфронсҳо шумо мегӯем хеле ҳам заҳмат мекашем худро шинос кунем. имрӯз олимони моро ҳама мешиносанд, тоҷикистон ҳама мешиносад. барои сиёсати давлати имрӯзаи мо нигарон аст барои худшиносии давлат. ҳатто ба таклиф ин муаррифӣ кардани сиёсати имрӯзаи ҷумҳурии тоҷикистон аст ки мо дар ҳатто омӯзиши коҳишёбии пирахҳои антарктида иштирок мекунем. барои ҳамин ҳам ин зарур аст ва ба забони тоҷикӣ баргон ин ҳатмӣ аст. бояд ки забони зебо ва маҳине ки забони тоҷикӣ аст бо он саъдӣ шерозӣ ҳофиз ва инҳо шеър мекунанд онро бояд ки бишнаванд. ташаккур. дар охир мехостам вобаста ба маркази омӯзиши пиряхҳо маълумот медодед. бо кадом ҳадаф ин марказ боз шуд ва имрӯз кадом корҳоро анҷом додед? мо як рӯйхати хубе дорем, мо ба шумо пешниҳод мекунем ва дастовардҳои мо хеле ҳам назаррас ҳастанд. барое ки ин супориш аз ҷаноби оли аст, супориши ҳукуматӣ аст. мо онро бояд ки ягона дастоварде ки аз ҳама назар аст, мо 50 экспедисия худро ташкил кардем. ин кори осон нест. 50 экспедисия 6 стансияи баландкӯҳиро мондем ки дар давраи шоҳигӣ ҳамаga якта буд. ҳозир мо 6 стансия дорем то баландии қариб 5000 метр. ва дигараш он аст ки мо имрӯз таҳрир карда тайёр кардем феҳристи пиряхҳоро ва чӣ мегӯянд оид ба инчунин феҳристи забон ки кадом калимаҳо бояд дар глиссология дар пиряхшиносӣ истифода шаванд, онҳоро мо дар якҷоягӣ бо олимони забоншинос ва госстандарте ки ҳаст дар онҳо ба ҳам овардем. ва инчунин аз ҳама чи назарраси мо ин аст ки мо анҷумани хонумҳои яхшиносро кардем ки дар сатҳи ҷаҳонӣ ин мисл надорад, ки ин ҳам яке аз дастгирии ташаббусҳои ҷаноби оли оид баланд бардоштани мақоми зан аст. ва дар омӯзиши пиряхҳо мо ҳозир пиряхҳоро ҳам аз ҷиҳати маҳворагӣ меомӯзем, ба воситаи ҳавопаймоҳои бесарнишин меомӯзем ва инчунин ба воситаи моделсозӣ ки мо пеш ин моделҳоро фақат хориҷиҳо барои мо месохтанд. мо имрӯз имконият дорем модели пиряхҳоро созем ки чӣ ҳастанд ва аз ҳама хубтар мо имрӯз омӯзиши изотопии пиряхҳоро баровардем ки ин молекулаи пирях, молекулаи даруни обро мо меомӯзем ва мебинем ки ин пирях дар вақти таназзул аст ё дар вақти инкишоф аст. об аз куҷо омадааст. ҳатто мо як усули ҳозир нав баромадем ки агар як қатра зарраи хоки аз куҷое дар болои пирях омадааст, онро мо ҳатто метавонем муайян кунем ки аз кадом минтақа ва кадом вақт омадааст. яъне ки ҳамаи таҳлилҳои бунёдӣ ва аз ҳама дастоварди хуб мо мактаби пиряхшиносони тоҷикро ташкил кардем. имрӯз мо метавонем ки мутахассисони худро оид ба аспирантура, докторантура изно тайёр кунем. ин албатта дастоварди хеле назаррас дар сатҳи ҷаҳонӣ. барои ҳаминро ба назар гирифта моро ба системаи ягонаи ҷаҳонӣ дохил кардем. ин ҳар давлат намешавад. ва системаи омӯзиши пиряхҳо дар креосфере ки созмони милали об ва ошнос аст, мо ба он ҷо ҳам дохил шудем. ин албатта эътирофи дастовардҳои мо дар сатҳи ҷаҳонӣ мебошад.
шунавандагони гиромӣ хотиррасон менамоем ки ҳамсӯҳбати ман дар барномаи мизони андеша профессор директори муассисаи давлатии илмии маркази омӯзиши пиряхҳои академияи миллии илмҳои тоҷикистон абдуҳамид қайюмов буданд. ёдовар бояд шуд ки 14 декабр маҷмӯаи умумии созмони милали муттаҳид дар иҷлосияи 77 худ қатъномае қабул намуд ки мувофиқи он ташаббуси панҷуми тоҷикистон якдилона қабул шуда соли 2025 ҳамчун соли байналмилалии ҳифзи пиряхҳо эълон гардид. ин иқдоми навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бо пуштибонии беш аз 150 кишвари узви созмони милали муттаҳид пазируфта шуд. ташкилу баргузории чунин конферансҳои сатҳи байналмилалӣ собит намуд ки ҳукумати ҷумҳурии тоҷикистон дар самти ҳифзи оби сайёра бетараф нест ва ин аз сиёсати инсонпарварона ва башардӯстонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дарак медиҳад. шунавандагони азиз, паи омода намудани барнома муаллиф ва суҳбаторо ман зеваршоҳи уктамшоҳ будам. инҷо барномаи мизони андеша ба фарҷом мерасад. барномаҳои дигари радиои фарҳанг идома дорад. бо мо бошед. آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است. پیدایشین کره عالم کی زیاب است، پیدایشین ای عالم کی زیاب بی آب همه خاکی زمین جای خراب است، بی آب همه خاکی زمین جای خراب است. هر جا کی مگر آتش خاک است حیات است، نه همه هستی عالم کی زیاب است، نه همه هستی عالم کی زیاب است. آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است. این نعمتی الله کی بزرگ است و نهان است، پاکیزه نگاه دار کین نعمت جان است. این نعمتی الله کی بزرگ است و نهان است، پاکیزه نگاه دار کین نعمت جان است. افلاس نمایی تو اگر قطره آبی، آن قطره مگر بر دیگری باری زیان است، آن قطره مگر
بر دیگر باری زیان است. آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است، آب است و حیات است. آب است و حیات است و نشاط است و ممات است. تا بر تن هر مرده نمی هست نشاط است. آب است و حیات است و نشاط است و ممات است. تا بر تن هر مرده نمی هست نشاط است. سالی می جمعیت هر جانوری دنیا از آبی مصفاکی کمی هست حیات است. از آبی مصفاکی کمی هست حیات است. آب است و حیات است، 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 آب است و حیات است.